السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں تہاکوں ملویندے پئے ہیں ٹک ٹاک سٹار عمران بھائی نال۔ کیا ہی بات ہے، اساں چار چھوہر کٹھے تھئے ہیں، ایہو صلاح کیتے سے بھئی اساں ہݨ ہیں ٹائم ونڄوں عمران بھائی کنوں اوندے ٹیلر تے، اوندا اڄ اساں خرچہ کرا ݙتے۔ کیا ہی بات ہے، بڑے دل دا مالک ہے، وسیع دل دا جوان ہے، زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اگر میرا بھرا کوئی میکوں نواں ݙیہدا ٻیٹھے، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسی، اوندیاں کمال محبتاں ہوسن، میں ٻہوں مشکور ہوساں۔ تے ہیں ٹائم اساں ٹک ٹاک سٹار جیڑھے دل دے گہرائیں دے وچوں آکھو محنت کیتی پئے ٹک ٹاک دے اتے، او عمران ٹیلر باقاعدہ اساں اوندی دکان تے برانچ تے ڳئے ٻیٹھے ہیں۔ عمران بھائی نال تہاکوں ملویندے پئے ہیں۔ خوش قسمت لوگ ہیسے جو ولاگ بݨیندے پئے ہیں عمران ٹیلر نال۔ ٻہوں ہی اچھے آدمی ہن، ٻہوں ہی محنتی ہن، ہیں ٹائم we اپݨے کم کوں انجام ݙیندے ٻیٹھے ہن۔ کیا ہی بات ہے، ساݙے نال گیدرنگ ڳئی ٻیٹھی ہے ساری، یا کوئی عمران بھائی کول ڳئی ٻیٹھی ہے۔ اے سارے پروں قاری صاحب ہن، صدیق بھائی، اپݨا اے طارق بھائی، کاکا کیڑھا؟ ارشاد بھائی، اے بھائی عمران بھائی ٻیٹھے ہن تے۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ سائیں، بہترین۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، دعا کیتی کرو۔ فٹ فاٹ ہے وے؟ الحمدللہ، بہترین۔ ماشاءاللہ، ٹک ٹاک کیویں چلدا پئے؟ سائیں، تہاݙی سپورٹ ہے ماشاءاللہ، ول اڄݨ نہ چلے۔ واہ بھائی واہ۔ اساں سائیں عمران بھائی کول آئے ہاسے، بڑی سوچیندے ہاسے بھئی عمران بھائی کیویں ہوسن، لیکن ٻہوں ہی اچھے آدمی ہن، ساݙے نال محبتاں ونڈیاں نے، ٻہوں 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 محبتاں ونڈیاں نے۔ حالانکہ ٻیٹھے وی کم کریندے ہن، اتھ کر مشین نال ایویں کو بٹن لیندے ٻیٹھے ہن، بٹن چھوڑ تے ساݙی سیوا کرݨ پئے ڳئے ہن۔ کیا ہی بات ہے۔ ٻیا ماشاءاللہ ٹک ٹاک صحیح ویندا پئے؟ جی جی، الحمدللہ بہترین ہے سائیں، تہاݙی فل سپورٹ ہے، تہاݙی سپورٹ دی کمال محبت ہے یار۔ نہ سائیں نہ سائیں، انشاءاللہ تہاݙے ویور ہیں، ضرور تہاکوں سپورٹ کریسوں۔ مہربانی۔ تے ایویں دل لئی رکھو، ہک ݙینہہ اللہ سائیں تہاکوں ایندا انجام ݙکھیسی۔ انشاءاللہ۔ ہاں، اللہ سائیں تہاݙی محنت کوں رنگ لیسی۔ انشاءاللہ۔ تے ہیں؟ بوتل ہے۔ تے استاد جی، ساکوں تاں پلائے ذری آپ ہی چسکی بھرو چا۔ گھنو، کوئی ڳالھ نہیں، گھنو، گھنو۔ تے عمران بھائی، ایہو وے ݙیکھ گھنو۔ ہیں؟ نہ پیو، پیو۔ تے ہیں ٹائم میں وی بوتل پیندا ٻیٹھاں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ عمران بھائی دی ݙیکھو دکان اے، ایویں کو اس کر کاج شاج کریندن۔ سامݨے ݙیکھو دکان ہے عمران بھائی دی، او لکھیا کھڑے عمران ٹیلر۔ کیا ہی بات ہے، ٻہوں محنت کیتی پئے، اتے ہک فلیٹ وی بݨائی کھڑے، ایویں آکھو گراج بݨائی کھڑے، اتے وی کاریگر ٻیٹھن تے اتھ کر وی ماشاءاللہ ہک کاریگر ٻلہی ٻیٹھے، ݙیکھو اے کاج کریندے۔ تے ݙیکھو اتھ کر بٹن شٹن پورا سسٹم ہے، تے بکرم شکرم وی رکھے۔ تے باقی سنگت ساݙے نال رہو۔ اے سائیں او پاݨی ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ جے کوئی کل ہوون، پھوڑے ہوون، خیشا ہووے، او آوے، منہ ہتھ دھووے۔ اوئے ہوئے۔ کچے دے علاقے دا نلکا ہے، واصل واصل پیر دے نال۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں فل ماحول ہے، ٹھڈا یخ پاݨی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ لوگ پچھدن بھئی اے کیا ہے، کالی جا ہے۔ ٻوری چا چا تے گھاسے لڳے کھڑے نے۔ ہݨ تساں آؤ، میں تیری گھیڑا۔ تے وی آئی پی پاݨی ہے۔ حاصل واصل پیر دی اݙو گھما تیری۔ ہاں، نہ، نہ، کوئی کہنا، کہنا، زندگی ݙیکھ، کہنا، میں ݙیکھ، مہمان کو۔ میں ݙیکھ، زندگی۔ ساری زندگی دی فل ٹائم خیر ہووے۔ او نلکا ہے، کہیں کوں ݙیڑھ گیکڑا نکل پوندے، داݨے نکل پوندے، ایں نلکے دے دھاویں کلیئر۔ اے ازما تے اساں ݙٹھی کھڑے ہیں۔ پرے پرے جو عوام آندی ہے، ایں نلکے تے آ تے دھاں ویندی ہے۔ آؤ سائیں، مولوی صاحب۔ مولوی صاحب، تساں منہ ہتھ دھوو چا۔ زندگی دا کوئی پتہ کائنی۔ باقی سنگت آئی کھڑی ہے، ݙیکھو منہ شوں دھویندی پئی ہے۔ میکوں یقین ہے انہیں دے معدے ٹھر ویسن تے انہیں دے جیڑھے گردے ہن واش تھی ویسن۔ تے اے اپݨا بھرا کھڑے تھیا طارق بھائی، بہت ہی اچھا آدمی ہے، پہلوان آدمی ہے۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ٻہوں ہی فٹ آدمی ہے، اللہ سائیں دی حیاتی بخشے۔ چاچا اللہ بخش سربراہ تے عرف کوں پہلے دکی سݙیندے ہن جوانی وچ، ہݨ اللہ بخش، اللہ سائیں اوندی زندگی لمبی کرے۔ تے پروں آکھو جنازے گاہ ہے، اتھ کری آکھو صفیں شفیں دے پیسے گھن تاں آندے، بھلا آخر اپݨے خرچے ہوندے نا۔ تاں تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ مسیت ہے، سپیکر ہن، میکوں لڳدے او گھیل ڳئے کئی۔ تے باقی ایݙوں واش روم بݨدے پن، پروں ٹوٹیاں دی جا بݨدی پئی ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ حاصل واصل پیر اوݙوں ہن، اللہ سائیں بزرگ ایوں آکھو سارے علاقے چ۔ او بزرگیں دی ایوں آکھو درگاہ ہے۔ اے ول قبرستان ہے، حاصل واصل قبرستان۔ ایݙوں وستی ہے بشکݨ والا، ایݙوں وستی ہے جھویر والا، پروں نوں راجہ بھٹہ، ایݙوں ملک سلطان بھٹے دا کھوہ، کیا ناں سی، بھت آلے والا۔ ایݙوں وستی نور آلے والا، سب برانڈ وستیاں تھی لاتھن۔ تے پروں بھٹیاں دی وستی وی ہے، ملک کلیم اللہ صاحب۔ تے باقی سنگت ݙیکھو، پہلوان وی منہ ہتھ دھویندے کھڑن، ماحول اچ ہن۔ ہائے ہائے، وݙی حیاتی۔ جی ہاں۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔